الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم. عن أنس بن مالك رضي الله عنه حدثهم أن النبي صلى الله عليه وسلم صعد أحدا وأبو بكر وعمر وعثمان فرجف بهم فقال: اثبت أحد، فإنما عليك نبي وصديق وشهيدان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توکا سعی نصیب بفرمائینات۔ عزیزان گرامی، مروچی 16 ذی الحجہ انت اور اے دے جاگہ 17 انت اور باندا یعنی اے دگہ جاگہ 18 ذی الحجہ بی، مئے و شمئے نیمگا انشاءاللہ پونشی۔ تو 18 ذی الحجہ تاریخ توکا یک بلاہیں دردناکیں واقعہ داریت۔ باید مسلمان ہر وہدا وتی اکابر، وتی اسلاف، اصحاب رسول اللہ قربانی، وتی تاریخاں باید مردم بیال مکنت۔ 18 ذی الحجہ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دردناکیں شہادت روچ انت۔ آ روچا ہم 18 ذی الحجہ جمعہ روچ بوتا۔ تو حضرت عثمانی شہادت یقیناً انچیں یک المناکیں واقعہ کہ کدی ای فراموش کنگ نہ بیت۔ انوں یک روچی یک شیعہ یہ پوسٹ من دی لکھتگی کہ عید پسان ما وتی کشت، عید قربانی ما وتی کتنت، نوں 18 ذی الحجہ واسطہ مئے قربانی، مئے پس ایر پہ کشگا۔ یعنی کہ تژنے کو کہ حضرت عثمان ہمے روچا یعنی چونکہ شہید کنگ بوتا، لہذا اے روچا خوشی چی پس کشیت۔ تو یعنی ای پیم اشانا حضرت عثمان گما نفرت انت، حضرت ابوبکر عمر گما بھی نفرت انت، بلے حضرت عثمان گما بھی اشانی نفرت انت۔ حالانکہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سابقون الاولون انت، ہما شروعات جو مسلمان انت، اللہ پاک فرمانی، والسابقون الاولون، ہمائی توکا شامل انت۔ یعنی شروع شروع مسلمان بوگ مذاق نہ بوتا، ہما شروعات مسلمانانی توکا شامل انت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائنیت، وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا اسلام پیش کو، من بلا چون و چرا مسلمان بوتوں، بغیر سوال و بغیر جواب، بلا چون و چرا من اسلام قبول کت۔ اور اشی چی بعد وقتی کہ حضرت ابو فرمانی کہ منا وقتا چہ حضرت عثمانی گوما محبت بوتا، تعلق بوتا، تو من شتو حضرت عثمان ار وقتی کہ اسلام پیش کت، تو آئی بھی ہچ سوال و جواب نہ کت۔ ما لوٹت کہ ما حضرت عثمان ءَ را بریں اللہ رسول خدمت ءَ پیش کیں، بلے کہ واجہ دستا کلمہ وانیت، بیعت کنت۔ تو من چارگاؤں کہ اللہ رسول وت پیداک انت منی ملاقات ءَ۔ تو وقتی کہ اللہ رسول اتک، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت عثمان ءَ را گوشت، فرمائنتی، عثمان، اسلام ءَ قبول بکن، چیا کہ ما مردمانی ہدایت ءِ واسطہ راہ دیگ بوتگوں۔ حضرت ابوبکر و ساری ءَ ذہن سازی فرمائنتگ ات۔ بس ہمے گپ ءِ گوما حضرت عثمان یعنی کہ فرمائنت، واجہ منا کلمہ بوانے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کلمہ وانینت۔ تو اندازہ بجن کہ ای روچانی توکا کلمہ وانگ ہمینچو گرانیں کارے ات، ہمینچو مشکلیں کارے ات کہ دست ءِ سرا وتی اشکرے دارگ انگا آسان تر ات۔ حضرت عثمان ءَ را بھی باز شدت ءِ گوما تکلیف دیگ بوت، انتہائی اذیت دیگ بوت، انتہائی تکلیفاں تو کنگ بوت، تگردی توکا مان کنگ و پدا دود دیگ بوت، دم بند کنگ بوت، انتہائی پریشان کنگ بوت، لیکن فرمائنتی، من اسلام ءَ یلہ نہ دیں، اسلام ءَ یلہ دیگ نوں نیست۔ آہاں گوشت کہ نا، تو وتی پت و پیرکی دین ءَ بیا۔ گوشتی، نا، آ دین کہ منی نوں سمجھا اتکا، آ حقیقت توحید کہ منی سمجھا اتکا، نوں من ایشی ءَ یلہ نہ دئیں۔ تو انتہائی تکلیف دیگا چی پد حضرت عثمان حبشہ ءَ روت و ہجرت کنت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ لخت جگر بی بی رقیہ، یعنی بی بی رقیہ بنت محمد رسول اللہ، اے روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت عثمان ءَ را وتی جنک نکاح داتگ ات، یعنی واجہ زامات حضرت عثمان تو وتی لوگی گوما ہجرت کت۔ یعنی چچو تکلیفانی گوما ملک حبشہ روگ آسان نہ انت۔ یہ سفر، ایرانی برگ آسان نہ ات، لیکن انتہائی چونکہ ادا شدت تکلیف ات، تو ہجرت کو تو ملک حبشہ شت۔ و حضرت عثمان ہما کہ دو رند ہجرت کن، پدا ہجرت کن مدینہ رو، یعنی ذوالہجرتین بھی واجہ را گوشگ بیت اور ذی النورین بھی گوشگ بیت۔ یعنی واجہ دو جنک وتی دات۔ وقتی کہ بی بی رقیہ وفات بوت تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دومی جنک ام کلثوم دات۔ وقتی کہ پدا ام کلثوم وفات بوت، حضرت عثمان انتہائی پریشان ات کہ واجہ گوما ما جو سانگ بندی تعلقہ منی پروشت۔ تو واجہ فرمائے، عثمان، منا دگہ جنک نیست۔ یک روایت توکا واجہ فرمائے، منا دگہ 40 جنک بوتیاں، وفات بوان بوتیاں، من ترا دیان کت۔ دگہ روایت توکا واجہ فرمائے، منا اگا 100 جنک بوتیاں، آ وفات بوان بوتا، من ترا دگہ دیان کت۔ لیکن چونکہ واجہ جنک ہمیں چارین اتاں، یکی ابوالعاص لوگا ات، بی بی زینب، یکی حضرت علی لوگا، بی بی فاطمہ، اور دو حضرت عثمان لوگا۔ شیعہ و نہ من، گوشی اللہ رسول صرف یکیں جنک بی بی فاطمہ انت۔ ہاں، ساری بی بی خدیجہ دگہ یعنی کہ سانگا چی چکا، لیکن بالکل غلط انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی جندے چک بی بی خدیجہ چی، یعنی چاری جنک واجہ بوتگن۔ اور بچک کہ بوتا وفات بوتنت۔ ابراہیم و قاسم وفات بوتنت، یعنی کہ حضرت قاسم و حضرت طیب، ابراہیم پدا رندا بوت ماریا قبطیہ چی۔ تو گوشگے مقصد اشیں کہ اللہ رسول آرا بچکیں چک اللہ دات، بلے آنا کسانیا وفات دات۔ چیا کہ اللہ پاک وت فرمائنیت، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، کہ محمد شمئے مردینانی کسی پت نہ انت، یعنی مردین چکارا نیست، آ اللہ رسول انت اور آ خاتم النبیین انت، آ پوریں نبیانی آخری نبی انت۔ ختم نبوت چرائی چی خلاص، بس واجہ آخری نبی انت، ختم نبوت۔ یعنی آئی چی بعد دگہ نوکی نبی، نوکی شریعت نیت۔ حضرت عیسیٰ علیہ السلام اگر قرب قیامت تک ہے تا نوکی شریعت و نوکی دگہ نبی نہیں، ہما کوہنیں نبی ساریا بوتا۔ دوبارہ یعنی بطور معجزہ کیت اور ادا ہمیں قرآن و حدیث ہم بیان کنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم شریعت پیش کنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم شریعت مطابق وتی نماز وانیت، ہمیں مطابق وتی زندگی گوازینیت۔ اور ظاہر پیغمبری پوری شریعت محمدیہ مکمل واقف انت۔ انو آسمانانی توکا واقف انت۔ چیا کہ نبی یعنی آرا شریعت توکا واقفیت اللہ نیمگا چی ملیت۔ تو لہذا حضرت عیسیٰ مکمل شریعت، مکمل یک بلائیں زانتکاری اور کہ کیتیں ادا مردمان متحد کنت، اتفاق کنت، جہاد حکم جاری بیت۔ ای مروچی جو یہودی سرا چڑھتگ انت، مروچی جو ای ہندو سرا چڑھتگ انت، اشانا نیست و نابود کنت اور مخلوقات دپ کہ آئی دورا مسلمان بیت اور آئی دورے توکا اسلام بول بالا بیت، آ کہ اسلام نمنوکیں آرا سر قلم کنگ بیت اور خنزیر ختم کنگ بیت، شراب ختم کنگ بیت۔ اے سجہیں جو اسلامی دشمن انت، اے اگر اسلام قبول کنا ٹھیک نہ، اے درو یعنی کہ شنا درسان سر قلم کنگ بیت اور دوبارہ اسلام بول بالا بیت۔ تو ہمیں دورے توکا یعنی حضرت مہدی جو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، مطلب شنگ خاندان چی، واجہ اہل بیت چی، واجہ یعنی کہ ہما نسب چی آئی تعلق انت۔ پنچ وقت نمازی، امام مسجد، دین شریعت عالم و مجاہد، نماز پابند، ہما مل کر حضرت عیسیٰ علیہ السلام گوما دوئیں مل کر اسلام بول بالا کنت۔ تو عزیزان گرامی، حضرت عثمان ابن عفان ابن ابی العاص ابن امیہ ابن عبد شمس ابن عبد مناف، یعنی آخریا پنچمی پشتا یکیں پیرک انت گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم گوما۔ یعنی واجہ نسب پنچمی پشتا حضرت عثمان یکیں پیرکا چی، محمد بن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لوی بن غالب بن فہر بن مالک بن نضر بن کنانہ بن مدرکہ بن الیاس، جو واجہ سلسلہ نسب انت، یعنی آئی توکا پدا یک بنت۔ اور حضرت عثمان جو مات انت، بیضا بنت عبدالمطلب، آ نبی کریم صلی اللہ علیہ وسلم ترو انت، عبداللہ گوار انت۔ حضرت عثمانی بلک انت، یعنی ماتے مات انت۔ تو یعنی یکیں نسب انت۔ قریش جو مستریں شاخ انت بنو امیہ، یعنی کہ حضرت عثمان ہما شاخ توکا تعلق داریت۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آرا اللہ تبارک و تعالی مزنیں خاصیت داتگ ات۔ باز حیادار، انتہائی حیا و غیرت ٹکری ات۔ چو ہر انسان توکا حیا است، بلے یکے توکا بدرجہ اتم کہ بیت، تو اللہ رسول فرمائنت، واصدقهم حیاء عثمان، عثمان حیا اللہ رسول تعریف کت۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نندوکا تو حجرہ توکا، تو گوشگ بو کہ حضرت ابوبکر پیداکیں، واجہ ہمے حالتا نشتگ ات کہ واجہ کمکی یعنی کہ پاد مبارک ظاہر ات، یعنی ہما جو پنڈلی گوشگ بیت۔ واجہ چو بے تکلفی نشتگ ات، ابوبکر ات، واجہ ہچ چینجنگ نہ کت، تبدیلی نہ کت۔ گوشگ بو حضرت عمر پیداکیں، واجہ تبدیلی نہ کت۔ لیکن وقتی کہ اللہ رسول را حال دات حضرت ابو ہریرہ یا کہ اللہ رسول حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حال دات کہ یا رسول اللہ، حضرت عثمان نوں پیداک انت، حضرت عثمان تئی ملاقات پیداک انت، تو واجہ وتی ہمے گدارا پنڈلیارا مکمل طور پر چیر دات گوں وتی گدے گوما۔ حضرت بی بی عائشہ فرمانی، من جست کو یا رسول اللہ، من چارگا اتوں، تو آنی باریا وتی یکیں پوزیشن داشتگ ات، تئی پنڈلی مبارک ڈنا ات، عثمانی باری تو چیر دات۔ تو واجہ فرمائیں، عثمان ہما شخص انت کہ آئی چی فرشتہ تک حیا کننت۔ من چیا آئی چی حیا مکنیں؟ من چہ عثمان چی حیا کت کہ آ انتہائی اعلیٰ درجہ حیا توکا اتم انت۔ من چارے اگر من چو منندی بلکہ عثمان وتی گپا جت نہ کن، وتی آہگے مقصدا گوشت نہ کنت۔ ای وڑ آئیارا یعنی کہ بوجھ مہ لگیت۔ تو اندازہ بجن حضرت عثمان حیا کجا انت، چچو اعلیٰ درجہ انت۔ تو عزیزان محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم جو 10 مردمان جنت خوشخبری دنیا توکا داتگ ات، تو آئی توکا حضرت ابوبکر اول نمبر انت، حضرت ابوبکر ابن ابی قحافہ، دومی نمبر حضرت عمر ابن خطاب، سیمی نمبر حضرت عثمان بن عفان، چارمی نمبر حضرت علی بن ابی طالب، پنچمی نمبر حضرت طلحہ بن عبید اللہ، ششمی نمبر حضرت زبیر بن عوام، ہفتمی حضرت عبدالرحمن بن عوف، ہشتمی حضرت سعد ابن ابی وقاص، نہمی حضرت سعید بن زید اور دہمی حضرت ابو عبیدہ ابن الجراح۔ اے 10 ہما خوش نصیب انت کہ اللہ رسول آنا دنیا توکا جنت خوشخبری دات۔ نو ای ظالم کہ ابوبکر و عمر و عثمان نہ مننت یا ای دگہ رندیگا بھی نہ مننت، ایشان گوشن بس صرف چار صحابی براکاں، باقی ما درساں نہ منن۔ تو یعنی نبی گپا دروغ کرے، توبہ نعوذ باللہ۔ نبی ہبر سرا وتی ناپاکی ہبرا ایر کنے، پاکی نبی زبانا چی درتکیں گپارا تو یعنی وتی گپا چاڑینگ لوٹے، وتی آوازا وتی گپا بلند کنگ لوٹے۔ سوال پیداک نبی کہ تئی گپ بلند بوت بکن۔ ہاں، وتی توکا، وتی مجلسا، وتیانی توکا انسان ظاہر ہے کہ ہرچی گوشی گوشی، لیکن حقیقت تئی گپانا کوئی اہمیت نیست۔ حقیقت تئی گپانا ہچ ویلیو نیست۔ حضرت ابوبکر و عمر مروچی بھی واجہ گما ایک جگہ روضہ توکا موجود ہم۔ مروچی بھی دنیا توکا وزیر، برزخی زندگی بھی واجہ وزیر انت۔ تو اندازہ بے چچکی بلائیں عزت اللہ داتگ انت۔ اور ای رو ہمودا نبی سلامیا، نبی را سلام دا، ای دوئینانا بد و رد کنت و درو کیت۔ یعنی عقل کجا انت؟ انسان کہ عقلا چی جنگ بیت، گڑا پدا آئی انجام ہمیں وڑ بیت۔ یاد بدار کہ حضرت ابوبکر صحابی بوگے قرآن گواہی دنت، قرآن آیت ای گواہی دنت۔ لہذا اگر کسی بوشی ما حضرت ابوبکر را صحابی رسول نہ منی، العیاذ باللہ، گڑا اسلام چی خارج بیت، چیا کہ اللہ آئی را صحابی گوشگا انت۔ ثانی اثنین اذ ہما فی الغار، آیت توکا کہ اللہ فرمائنگا دوستا گوں دومی دوستا وتی گوشت۔ دوئیں دوست وقتی کہ غار توکا اتاں، یعنی غار حرا توکا، وقتی کہ اودا موجود اتنت، بلکہ غار ثور واقع، غار ثور توکا کہ اللہ رسول و ابوبکر وقتی کہ ہجرت کت، غار حرا ہمائیں کہ اودا نبوت ات، قرآن ات، غار ثور ہمائیں کہ ہجرت کت و شتنت، غار ثور توکا ای واقعہ پیش ات۔ کہ ابوبکر و نبی کریم صلی اللہ علیہ وسلم غار توکا اتنت، حتیٰ کہ موکوا کدو بستگ ات، غار دپ بند کتگ ات۔ لیکن ہما پدگیر سراقہ بن مالک اتک، اودا سر بو انعام لالچا۔ تو حضرت ابوبکر فرمائیں، یا رسول اللہ، اشی اتکگ انت، ہاں، گندگ بوگا انت۔ تو واجہ فرمائے، ابوبکر ہچ غم مکن، اللہ مئے گما گون انت۔ لا تحزن ان اللہ معنا، ہچ غم مکن، اللہ مئے گوما گون انت۔ تو اللہ ءَ ابوبکر ءَ را صحابی رسول قرار دات۔ نوں یکے کہ اگر اشی چی باوجود ما منیں چون کنیں؟ تو گوشگ ءِ مقصد ایشیں کہ نہ منوک ہر وڑا وتارا تباہ کنت، ہر وڑا وتارا برباد کنت۔ کدی بھی زندگی ءِ توکا کدی بھی گوں شیعہ ءِ گوما اگر تئی دوستی بوت اور آئی ءَ صحابانی خلاف کت، اول وارا جواب بدے، جواب نہ دی، آئی مجلس و دیوانا چی پادا۔ اے وڑیں مردم ءِ سنگتی بھی اختیار مکن، اے وڑیں مردم ءِ گوما دوستی بھی نہ کنے کہ اے وت برباد، ترا بھی برباد کنت۔ اے پسر ہوشیار باش از یار بد، اے پسر ہوشیار باش از یار بد، یار بد بدتر بود از مار بد۔ مار بد تنہا ہمی بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند۔ او منی چک، یار بد ءِ گوما کدی دوستی نہ کنے۔ یار بد چہ مار بد، یعنی گرمارا چی بھی گنتر انت۔ گرمار زیادہ سے زیادہ ترا ڈنگے جنت و تکلیف دنت و اسپتال داخل کنت و ہون پالا، آخر کے مرے۔ لیکن یار بد ترارا دنیا و آخرت تباہ کنت، ایمان بھی برباد کنت۔ مرے ہمی حالت توکا، قبرا ہمی حالت ترا روے کہ ترا ایمان گون نہ بیت۔ لہذا یار بدا چہ ہمیشہ بہ بچ، یار بدا چہ ہمیشہ وتارا دور بدار۔ پسر نوح با بداں بنشست، خاندان نبوتش گم شد۔ سگ اصحاب کہف روزی چند، پہ نیکاں گرفت و مردم شد۔ حضرت نوح بلائیں پیغمبری، آئی چک کنعان بن نوح، وقتی کہ بدیں سنگتانی ہمراہداری کت، بدیں مردمانی گوما نشت و پاد ات، وتی ہما نبوت ءِ سلسلہ چہ وتا چی ختم کت۔ حالانکہ آ زمانہ نبیانی چک نبی بنتگ انت، نبیانی چکانا نبوت ملتا، لیکن نوح ءِ چکا چونکہ بدیں مردمانی دوستی اختیار کو، لہذا وتی یہ سلسلہ ختم کت۔ لیکن بچار اصحاب کہف ءِ کچک، اصحاب کہف ہما اتاں کہ اللہ پاک ءَ 309 سال تک آنا واپینت غارے توکا۔ 309 سال چی بعد پاد کتنت۔ ولبثوا فی کہفہم 300 سنین وازدادوا تسعا۔ اللہ پاک فرمانی ما آنا واپینت ہما کوہ توکا، غارے توکا، 300 سال، نوش گیشتر پر بکن، یعنی 309 سال۔ انچو وقت کان اللہ پاک واپینت، 309 سالا چی بعد پاد اتکنت۔ نوں گوشی بزورے زراں بروئے بازارا، نان بگرے بیائے، ورگ بگرے بیائے، بچارے بلے حلالیں ورگ ببنت۔ چیا کہ آ دورا کفر ءِ دور ات، شرک ءِ دور ات، شریں مردمے کرا بروئے ورگ بیارت، شریں اسلام پسند، دین پسندے کرا بروئے ورگ بیارت۔ اے زرا زوری روت، تاکہ دنیا بدلیں، بازار بدلیں، مارکیٹ بدلاں، دنیا دگہ رنگا انت۔ آخر کہ درگیجی یک ہوٹلی، رو ہمودا ورگ آرڈر کنت۔ کوہنیں زمانہ، کوہنیں گد و پچانی توکا انت۔ وقتی کہ زر رندنت، تکی و کوہنیں 300 سال پرانے زر انت، تاریخ لکھوک انت۔ نوں اشاں پولیس و مردم لوٹائینت و اشانا شتاں تک کہ ہاں، بزاں ہما کوہنیں زمانہ وزیرانی بلائیں بلائیں ہما چک جو گار بوتگ اتنت، ایشاں اسلام قبول کتگ ات، چارتی ما برباد مہ باں، ما پرچہ وتارا گوں اے مشرکاں یک بکناں؟ تو اے مردم یعنی شتاں غارے توکا۔ قرآن گوشی چیزے گو کہ مطلب شی پنچا، چیزے گو ششاں، چیزے گو ہفتاں، آنی کچک گونگ گوں، بلے اللہ آنی تعداد شتر زانت۔ بلے یعنی غالباً حضرت ابن عباس فرمانی کہ ہفت اتاں وت، ہشتمی آنی کچک ات۔ اللہ پاک اشانا جنت دات۔ قرآن اشان تعریف بوت۔ یعنی معاشرہ اگر ہر وڑا بگاڑ بہ بیت، خراب بہ بیت، تو بلی چاہے کافریں قومی توکا تعلق دارے، تئی پت و تئی مردم درو کافراں، لیکن ترا اختیار حاصل انت کہ تو وتی اسلام قبول بکنے، وتی دینا بزورے، وتی آخرت برباد مکنے۔ بلی اگر ترا غارے توکا، کوہانی توکا روگ ضرورت بپڑی، برو کوہ توکا پہ اسلام خاطرا، پہ دین خاطرا، وتی قیامت خاطرا، وتی اسلام بچارنے خاطرا۔ ای دورا و ہمیش اگر تو تکلیف درا برو دگہ ملکیا، بلے وتی اسلام قبول کن۔ اگر نہ کفر حالت تو ہمدا مرتے، ای بہانہ نبی کہ منا پتا مجبور، چہ پتا من ترستا، چہ ماتا مجبور بوتگوں، چہ ناکوم مجبور بوتگوں، جن و چکم مجبور بوتگوں۔ نا، نا، ای گپ ہچبر نہ چلیت۔ تو عزیزان گرامی، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بارہ ما براتوں کہ حضرت عثمان چونیں یک نیکی انسانی بوتا۔ حضرت عثمان وقتی یہ قبرستان شتا، قبرانی زیارت چارگا سک گریتگی۔ حدیثانی توکائیں، کان عثمان اذا وقف علی قبر بکا حتی یبل لحیتہ، قبرانی سرا اوشتاتا گریتا، ریش مبارک تر کتگنت۔ فقیل لہ تذکر الجنة والنار فلا تبکی و تبکی من هذا، جنت و جہنم تذکرہ باں۔ واجہ انچو ترا گروگ نے تو قبرانی سرا اوشتے، حالانکہ دا خاموشی ات۔ ادا دگہ آیت وانگ نہ بوگائیں، دگہ حدیث وانگ نہ بوگائیں، یعنی بظاہرا تو بلے قبر گندے چو گروے، تو قبران گندے چیا چو، یعنی کہ تئی ریش مبارک ارسا چی پر بنت۔ فقال، حضرت عثمان جواب دات، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، بے شک اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، اللہ رسول حدیث انت، ان القبر اول منزل من منازل الآخرہ، قبر آخرت منزلانی توکا اولی منزل انت، یہ اولی منزل انت۔ آخرت منزل کہ شروع باں، یہ اولی منزل قبر انت۔ لہذا فإن نجا منه فما بعده أيسر منه، کسی کہ ای منزل کامیاب بو، رندا آئی واسطہ آسانی آسانی، آئی واسطہ کامیابی کامیابی انت۔ وإن لم ينج منه فما بعده أشد منه، کسی کہ قبرا کامیاب نہ بوت، ادا نجات حاصل نہ کو، گڑا اشیا چی بعد آئی واسطہ مشکلات ہی مشکلات انت۔ مومن اولی راحت قبر توکا حاصل کنت۔ قبر توکا آئی واسطہ جنت دروازگ پچ کنگ بنت، کھڑکی پچ کنگ بنت۔ قبر توکا آرا گوشگ بی نم کنومة العروس، وپس انچو کہ نوک یعنی سور کتگیں جوڑی چون وپسی، بانور چون وپسی، وپس چو سالونکے پیما، وپس چو بانور پیما آرام کن۔ یعنی ای حقیقت گپی۔ انسان زندگی وشتریں روچ نوکسوری روچ انت۔ کس ترا نوشی دست آپا کن۔ ہر کس ترا چون سنبھالی۔ ای خاران وغیرہ علاقہ توکا باقاعدہ سالونکا را گوشن بادشاہ، اور آئیے جو ہما خدمت گزار بی آرا گوشن وزیر۔ وزیر آئی ہر چیز خدمت کا، یہاں تک کہ ورگی آرگ بی ساری وزیری ہوا، بری دیکھ نقصانی مام مبیتی۔ ہر وڑا آئی خدمت کنت، آئی وہ گون انت، یعنی بسمجھ آئی گارڈ انت، آئی سپاہی انت۔ تو لہذا آئی روچ ہر جاگہ آئی عزت انت۔ ہر کسا سور کتا زان سالونک ہر چیچو عزت انت۔ سالونک ہر جاگہ دعوتانی توکا انت۔ نوکیں گد پچ، نوکیں خوشحالیانی توکا انت۔ سمجھتے نا؟ اور ای روچانی توکا چچو آ گل انت۔ سمجھتے نا؟ تو یعنی نیکیں مردم قبر آئیے سور مقام انت۔ بزاں سالونکیں اگر جنین آدم بانور انت۔ تو عقل مندیں معاشرے توکا، دینداریں معاشرے توکا، اخلاق والا معاشرے توکا، سالونک بانور ہر کس تکلیف نہ دنت۔ تو منی عزیزان گرامی، انچیں زندگی بگوازیں تئی قبر پہ سالونکی بگوازیت، گڑا تئی دیمے زندگی آباد بیت، دیمے زندگی تئی خوشحال بیت۔ تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سک گریتہ قبر کہ دیستگ ات۔ مرچی مئے دور یتکا قبر سرا یقین کا گانا گوش دارگ ات۔ من چی اشکتا گوشی قبر سرا رواں، یوٹیوب و ویڈیو چی گوشنتی ہمیں ٹک ٹاک و بغیر نشتگ نندا چارت۔ قبر سرا ہچ پروا نی، قبرستانی قبری۔ یعنی ہما ترس درتکا، ہما خوف سے جسما چی درتکا۔ تو منی عزیزاں، اے سکیں بلائیں یک غیر ذمہ دارانہ، بلکہ یعنی کہ باز چیز ہستا کہ تو آنا گوشت کنے کہ یکدم یعنی ایمان کمزوری نشانی انت۔ ہر وقت قبرستان گوزے، السلام علیکم یا اہل القبور، یغفر اللہ لنا ولکم، انتم سلفنا ونحن بالاثر۔ سلام بدے۔ او قبرستان والان، شمارا سلام ببیت۔ اللہ شمئے بھی مغفرت بکن، مئے بھی مغفرت بکن۔ شما پیش، ما رندا، کاروان پشت و پیش انت، دیم و پشت انت، شما ساری ما رند۔ سمجھتے نا؟ انسان نزانی موت کدی کیت۔ زی انڈیا جہازیا بال کتا، روگا انت برطانیہ، لندن، انگلینڈ، درو گلا بال انت، کسی وہم و گمان نہیں کہ مئے گما حادثہ بیت، جہاز کرش بی، کپیت، اور آئی توکا چند مردم بچی، بلے گیشتر مردم سوجا گوشی، آ یعنی کہ ختم بوتگن۔ تو نوں انداز میں چیچو انگریز مان بوتا آئی توکا، چیچو ہم ہندو مان بوتا، مسلمان بھی مان بوتگی۔ کئے سوچتا؟ کئے وہم و گمان بوتا؟ اودا ایئرپورٹ انتظار آینت، ادا مردم آتکا رسیتگنت، جہاز بال کنت، صرف 1 منٹ پورا نہ کنت، 45 سیکنڈ چی بعد کپیت، 1 منٹ پورا نہ کنت۔ یعنی جہاز بال کنگ ءِ 1 منٹ ءِ توکا زندگی ختم۔ تو من تو چیئے آسرا نشتگاں؟ یقین بکن، من تو اگر ہمے نظرا نشتگ کہ ما پیر بم مراں، اے وہم و گمان کشت۔ انسان گندے اجل پورا بوت، بس خلاص۔ الموت یاتی بغتة والقبر صندوق العمل۔ اصبر علی احوالها لا موت الا بالاجل۔ موت کہ نا اچانک کیت۔ الا یا ساکن القصر المعلی، ستدفن فی القریب عن ترابی۔ له ملک ینادی کل یوم لدوا للموت وابنوا للخراب۔ او بلائیں بلائیں بنگلانی توکا نندوکاں، محلاتانی توکا نندوکاں، او دکان و گاڑی و ماشینانی واہنداں، یاد بدارت، الا یا ساکن، او نندوکاں بلائیں بلائیں محلاتانی توکا، یک روچے تو ہاکے توکا روے۔ ستدفن عن قریب فی التراب، تو دفن کنگ بے عن قریب ہاکے توکا۔ فرشتہ یا روچ اعلان کنگا انت کہ شما ہرچی دا بنائینگا، پیدا کنگا، جوڑینگا، اے درو ختم بوگے واسطہ ہے۔ لہذا پش کپوکی چیز تی اعمال انت، وتی اعمال قدرا بکنت۔ و مروچی من تو اگر قدر نہ کناں، بس اعمال، مال قدر انت، مال محبت انت، اعمالانی قدر درتکا۔ تو منی عزیزاں، اے باز غلط ایں اگر من تو اے پیم بباں۔ مال قدر کنگی نہیں، مال ضرورت انت۔ بغیر مالا دنیا نہ بیت۔ لانچ بغیر آپا دریا سفر کت نہ کنت، بلے نہ کہ نوں لانچے توکا آپ بیار مان کن، گڑا لانچ لازم ڈوب بیت۔ تو اشی توکا یعنی وتی لازم منا وتر فکر مند بوگی کہ ما ایمان گما اے دنیا یلہ بدیاں۔ ایمان چی بغیر اے دنیا میں مروت۔ تو بہرحال حضرت عثمان روچگ ات، وابی گندی اللہ رسول انت، حضرت ابوبکر عمر انت۔ اللہ رسول فرمایا، عثمان تو روچگے، بلے دبوجا میں کرا بیار۔ تو فجرا مطلب رندا کموکی وپسیت، فوراً بی بی نائلہ را گوشی کہ منی واسطہ ششتگیں صفائیں دے گد بیار۔ آ گد کاریت اور وتی وابا بھی سنائینیت۔ تو باقاعدہ نوکیں گد زیب تن کنت اور شروع بھی اللہ عبادت، خاص کر قرآن تلاوت سک شوقی بوتا۔ قرآن تلاوت۔ تو اے بلوائی 750 با ہمیں جو مزاحمت کنوک انت۔ حالانکہ حضرت علی فرمائنت کہ منا اجازت تو بکائیں، مارا اجازت بدے، ما اشانی انو ستیہ ناس کناں۔ گوشتی، نا، من مدینۃ الرسول نہ لوٹی کہ ادا جنگ و دعوا بھی بیت، ادا خون ریزی بھی بیت۔ حضرت عبداللہ بن زبیر فرمائے، مارا اجازت بدے۔ گوشتی، نا، من نہ لوٹی منی وجہ چی خون ریزی بھی، ہرچی منی نصیباں آ بیت، لہذا من نہ لوٹی ادا خون ریزی بھی بیت۔ تو بہرحال کہ حضرت عثمان آرا ہمے بلوائی انت، 40 روچ تک آئی لوگ محاصرہ کتگ ات، 40 روچ تک۔ آخری آپ پہ ورگا نہ دات۔ حضرت عثمان وتی لوگ چھتے سرا لک کپت اور فرمائنتی کہ شمارا معلوم انت، وقتی کہ ادا مسجد نبوی توسیع کنگی ات، اللہ رسول فرمائنت کہ کئے اشیا ای خالی زمین زوری مسجد توکا لگائینیت؟ آئی من جنت ضمانت دئیں۔ شما درو گواہ ات، او اصحاب رسولاں بیائے گواہی بدیت کہ کے زرت و دات، من زرت و دات۔ حضرت عثمان فرمائیں۔ وقتی کہ بئر رومہ واقعہ بوت، مدینہ توکا وشیں آپ نیستا، شیرکنیں آپ نیستا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، کے ای چاتا وقف کنت، کے ایشی مسلمانانی واسطہ زوریت و دنت، مسلمانانی آپ مشکلا کے حل کنت، آئی جنت من ضمانت دئیں۔ گڑا من عثمان یہودی کرا شتوں، آئی ار گوشت کہ وتی چاتا بہا کن۔ یہودی ہوشیار ات، ہوشیاریں مردے ات، وتی من نہ بلے۔ گوشی من چاتے نیم بہا کئیں، نیم نہ کئیں۔ نیم بہ ای صورت ما بہا کئیں، یک روچے چات تئی یکی منی۔ بلے حضرت عثمان چرائی چی سوائی ات۔ سمجھتے نا؟ اتقوا من فراسة المؤمن فإنه ينظر من نور الله۔ بترس چہ مومن عقل مندی و سیاست و فراست چی، چہ اللہ نورا چی آ گندگا انت۔ تو حضرت عثمان توکا ای سیاست و فراست موجود ہے، فوراً قبولی فرمائیں۔ سے ٹھیک ہے، نیم چات منی کرا بہا، بلائیں پدا قیمت میں نیمیں چاتے جتگ۔ حضرت عثمان چاتا را زرت۔ نو ای روچا کہ یہودی نمبر انت، یہودی مردمان آپ پہ بہا دنت۔ تو حضرت عثمان وتی نمبرا فری آپ دات، مفت آپ دات۔ مردمان چارے، اے روچا مفت ہیں، آ روچا پہ زر انت۔ تو ایشاں وتی دومی روچے بھی آپ انتظام کت۔ دوئیں روچانی انتظام کت، یعنی ایدگہ روچے بھی۔ یہودی چارے منی کرا دانگی کس نیت۔ کس نیت، یک کلداری، یک آپ بہا نہ بوگا انت۔ تو آخری مجبور بو، عثمان ہرچی شریں ایدگہ نیما بھی بزو۔ حضرت عثمان فرمائے، ما قیمت نہ زوری، نی نو ما قیمت کہ منی دل گوشی۔ آئی چارے مفتا خامخا مشکا منا نیم گون چی فائدہ؟ تو حضرت عثمان ارا داتی۔ تو یعنی آئی وتار ہوشیار کت، بلے نزانتی کہ ادا سیرا را سوا سیر است۔ تو شیخ سعدی رحمت اللہ علیہ چونیں وشیں یعنی شعر جتا، کس ندیداں کہ تشنگان حجاز بر در آب شور گرداینت، ہر کجا چشمہ بود شیریں، مردم و مرغ و مور گرداینت۔ وقتی کہ شیرکنی بی، ہمودا مور و مرغ رواں، سوریں آپا کے روت؟ تو نندے چاتا بہا کنگا، وتی باری تئی کرا کے کیت؟ تو حضرت عثمان پوری چا وقف کت۔ اور فرمائنتی، او بلوائیاں، وقتی کہ جنگ تبوک بوت، اللہ رسول فرمائیں، کے مروچی لشکرارا مکمل ساز و سامان کنت؟ تو من عثمان پوری لشکرارا ساز و سامان کت۔ ما وتی اشرفی داتنت، ما خرچ پورا کتنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انچو خوش بوت کہ واجہ ہمے اشرفیانا چو برزا چو زرت و چو شانک دات، چو برزا یعنی دور داتن چہ گلا چی۔ اور واجہ فرمائنت، او عثمان، او عثمان، مرچی چی بعد ہچی ترا نقص نہ دنت۔ اور واجہ فرمائیں، لکل نبی رفیق و رفیقی فی الجنت عثمان۔ ہر نبی آرا جنت یک رفیقی بی، دوستی بی، جنت منی رفیق عثمان ہے۔ جنت عثمان منی رفیق بیت۔ اور فرمائیتی، ما ضر عثمان ما عمل بعد اليوم، ما عمل بعد هذا اليوم۔ عثمان مرچی چی بعد تو ہرچی بکن، ترا تئی کنگ ہچ نقصان نہ دیا۔ مطلب شے نو تئی ہچی لکھگ نبی، اگر گناہ چیزی ترا چی بی، لیکن حضرت عثمان اللہ رسول شاگرد نے کجا گناہ کر؟ لیکن اللہ رسول چہ گلا فرمائیں، مرچی چی بعد ہچی ترا نقص نہ دنت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی مکمل بخاری مسلم توکا حدیث موجود ہیں۔ حضرت انس بن مالک فرمائنیت، واجہ احد کوہ سرا شت، مدینہ جو مزن کوہ احد، حضرت ابوبکر و عمر، عثمان سئیں گون اتاں، تو اودا کوہ لرزگا لگت، یعنی زلزلہ نما بوت۔ تو واجہ کوہ را جت وتی پاد مبارک، فرمائنتی، اثبت یا احد، احد خاموش، سکوت، فانما علیک نبی و صدیق و شہیدان۔ تئی سرا یک نبی، تئی سرا یک صدیقی اور دو شہید، دو شہید ابوبکر و دو شہید عمر و عثمان۔ حضرت عمر بھی شہید کنگ بو مسجد، فجر نماز، سمجھتے نا، مصلی سرا۔ شہید کنگ بوت۔ ابو لؤلؤ مجوسی ءَ زخمی کت و یعنی کہ باز خطرناکیں زخم دات۔ چیزے روچا چہ بعد پدا وفات بوت، شہید بوت حضرت عمر۔ تو گوشگے مقصد اشیں کہ ای وڑیں بلائیں ہستی، ای وڑیں بلائیں مئے گو شمئے صحابی، ای وڑیں بلائیں اسلاف، یعنی تو اندازہ بجن کہ چچو آئیے وقعت انت، چچو آئیے عزت انت۔ اللہ رسول چچو خوش ات عثمان چی انتہائی۔ تو برحال حضرت عثمان جمعہ روچیں قرآن وانگائیں، سورہ بقرہ وانگائیں۔ وقتی کہ ہمیں آیت سر بو، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ اے ظالم پترتاں لوگ توکا، حضرت عثمان سرا حملہ کت، حضرت عثمان آرا زخمی کت، حضرت عثمان سرا مکمل حملہ کو۔ بی بی نائلہ حضرت عثمان لوگی دیما اتک، لنکوک مبارک بھی شہید بوتنت۔ بی بی نائلہ خون قرآن سرا، حضرت عثمان سر مبارک قرآن سرا ایر بو، و پوریں قرآن ہونا چی مچل بوت۔ پوری قرآن ہونین بوت۔ یعنی عثمان تی شہادت گواہی قرآن دنت۔ چونیں بلائیں شہیدیت، چونیں بلائیں شہادت اللہ نصیب کت۔ تو برحال شہید جو درجات ہمارا شمارا درسانا معلوم انت۔ تو حضرت عثمان شہادت کہ دردناکیں شہادتی، شیعہ پدا ای روچا گلا بال انت۔ لیکن تئی گلی، تئی خوشی بھاڑ میں جائے، سمجھتے نا؟ تو چی تئی گلی چی کجام فرق پڑی؟ حضرت عثمانی درجات ہیں تو چی فرق پڑی؟ تو گل ببو، تو وتار نقصان دیے، آرگن جائے بنسنگ چوتا کم کرے تو وتار نقصان دیے، تو توڑی عثمان آر نقصان دیے۔ ہچ۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عثمانی شہادت چی بعد، یعنی کہ چچو پدا حالات خراب بوتاں، چچو بدنظمی بو، چچو تکلیفی امت سرات، آ الگ یک موضوع عزیزاں۔ تو برحال حضرت عثمان آرا وتی دلے گما محبت بکنت، دلے گما دوست بدارت۔ انتہائی اعلیٰ اللہ رسول صحابی اور عشرہ مبشرہ۔ تو برحال ہمینچو آئی تعریف بھی کم انت۔ اصحاب محمد حق ولی، بوبکر عمر عثمان و علی، یاران نبی میں سب سے ولی، ابوبکر عمر عثمان و علی۔ ترتیب خلافت بھی ہے یہی، ترتیب فضیلت بھی ہے یہی، لگتی ہے یہی ترتیب بلی، بوبکر عمر عثمان و علی۔ ابوبکر عمر عثمان و علی خلافت راشدہ، یعنی جو ہما خلافت راشدہ ہمیں سین اچی، ہمیں چارین اچی۔ تو یہ خلیفہ اللہ رسول ہے، خلافت یعنی شان سنبھالت۔ اللہ رسول فرمائے، منی سنت بزورت اور منا چی بعد خلفائے راشدین آنی سنت آنی سر عمل بکنت۔ تو انچو یعنی اللہ رسول درجہ داتگت، انچو آنی عزت۔ تو برحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا صحابہانی گوما محبت نصیب بکنت۔ صحابانی دوستی اللہ پاک مارا شمارا عطا بکنت اور دعا بکن اللہ پاک حضرت عثمان درجاتاں بلند بکنت۔